سائين توهان ڇا سرويل آهيو انجنيئر آهيو؟ انجنيئر آهيان بابا. انجنيئر آهيو سائين. سائين هتي بچا بند جي پا اسان وٽ پوزيشن جيڪا آهي سا انتهائي ڪمزور آهي ٺيڪ آهي ۽ پاڻي مٿان انڊيا کان اچي پيو ۽ پنجاب مان جام پاڻي پيو اچي هاڻي هتي اسان وٽ اڃا ڪا پڪٽ به ڪونه ٿي آهي ڪا لانڍي به ڪانه لڳي آهي اسان ڳوٺ ننگر بچي کان اچون پيا هن مهل تائين ڪو جهنگ به ڪونه وڍيو آهي ان جي لاء ڇا چوندو؟ بابا بچا بند جي پوزيشن بلڪل ڪمزور ڪانهي ڪا اسان جي پچنگ به ٿيل آهي اسان جو 2010 ۾ جيڪا بند تان هتان فلڊ گذري آ انهي کان پوء بند جي ليول ڇهه فوٽ مٿي ٿي آ تنهن کان پوء هر سال جيئن ٻوڏ ايندي آ اسان پنهنجي بند مينيول جي حوالي سان جيئن پاڻي وڌندو آ انهي حساب سان لانڍيون ٺاهيندا آهيون ڪجهه ٺهيون آهن ڪجهه اڃا ٺهنديون مشينون هلن پيون جتي ڪم رهيل آ اهو پورو ٿيندو الله خير ڪندو. سائين ڳوٺ ننگر ڀچي وٽ آ 2010 ۾ ڪٿي آ ننگر ننگر ڀچو 57 تي 2010 ۾ اڌ ڪلوميٽر جو ڪم ڇڏي ويا ها مٽيء جو به ۽ ڀرت جو به اهو هيٺائين جو پاسو آ سدائين اسان کي هتي تڪليف ٿيندي آ ۽ هتي الاهي اسان کي محنت ٿيندي آ اهڙي عمر اسان کي مٿي ڪرارائي ڏيو. پاڻ يڪو هلان پيو اڄ مون کي ٻيو مهينو آ آئون ڏسان پيو جيڪي جيڪي شيون رهيل آهن اهي ٽائيم سان آهستي آهستي پوريون ڪري وينداسون جتي نه پڄي سگهنداسون لانڍيون آهن اتي ماڻهو بيهارينداسون اتي ايمرجنسي ضرورت ٿيندي سڀ ڪجهه هوندو انشاء الله تان پريشان نه ٿيو. سائين سائين توهان جون ڳالهيون بلڪل صحيح آهن پر هينئر بند جيڪي آهن انتهائي ڪمزور آهن ڇو جو بند جي ٻنهن پاسي ماڻهن مٽيون کنيون آهن ۽ بند تي ماڻهو گهر لڳائي ويٺا آهن ۽ جهنگ الاهي آهي انهي اها ڳالهه توهان جي صحيح آهي انڪروچمينٽ آهي انهي انهي جهنگ جي ڪري اسان رکيل آهن پوليس جي لا ۽ سيڪيورٽي جي لاء پڪيٽس لاء ليٽر ۽ خدا نخواسته اگر ڪٿان روڻ لڳي وئي ته اسان کي جهنگ مان خبر نه پوندي ته ڪٿان روڻ لڳي ڪيئن اسان کي ڏکيائي ٿيندي. مشينون مٿي به هلن ٿيون مشينون هيٺ اڳي به هلي ويون آهن وري هلايون ٿا انشاء الله ڪليئر ٿي ويندو تان پريشان نه ٿيو. سو هي ننگر ڀچي وٽان جيڪو هيٺ اڌ ڪلوميٽر ٿيل آهي رندن کان بٺي کان وٺي ننگر ڀچي تائين اهو اڌ ۾ ڪم ڇڏي ويا ٻه. جهنگ به ڪليئر ڪرائينداسين لانڍيون به لڳرائينداسين تان ڏسندا ۽ ان کي پيچنج ڪرائي مٿي به ڪرارايو اهي به ڪرائينداسين. وڏي مهرباني ڇو جو ٽيون ڏهاڙو پنهنجو انجنيئر صاحب جو اتي سائين جميل سائين مخدوم ايم اين اي ڀاڻوٺ ۾ هئا ته انهن اها ڳالهه ڪئي ته اسان جون ڪئمپون به لڳي چڪيون آهن ۽ بند کي ڪو خطرو ڪونهي پر هو ته هڪڙي پڪٽ کان آيا اتي ان بيهي ڪري ئي اسان جو پوئين ٻن مهينن کي پاڻ ٻه ريلا وڏا هتان ڪراس ڪري چڪا آهيون ٽيون ريلو اچي پيو الله سائين خير ڪندو انهي لاء ئي هلون پيا ته جيڪا شيء رهيل آهي ان کي مڪمل ڪيون. توهان پريشان نه ٿيو خير ٿي ويندو انشاء الله. وڏي مهرباني سائين توهان جو نالو؟ پير صلاح الدين ايڪسين آهيان هالا. پير صلاح الدين ايڪسين هالا آهيو توهان جا قرب توهان اسان کي ٻه منٽ ٽائيم ڏنو پر اسان توهان کي وري به اها رڪويسٽ ٿا ڪيون اسان سنڌ حڪومت کي به رڪويسٽ ڪئي ۽ صدر آصف زرداري صاحب کي به رڪويسٽ ڪئي ته جيڪو بچا بند کان پڪٽ ڪمزور آهي اتي اڳ ۾ به اسان رڙيون ڪري پٿر لهرايا پر اهي لڙهي ويا. ۽ ان تي ڀرت به ڪونه ٿي سگهيو ۽ پٿر به صحيح ڪونه لڳي سگهيا اهي پٿر به وهليا ته اهو جيڪو اڌ ڪلو ميٽر ضرورت پئي سڀ ڪجهه ڪنداسين انشاء الله پريشاني نه ٿيندي الله خير ڪندو. وڏي مهرباني thank you سائين وڏي مهرباني السلام عليڪم وعليڪم السلام. انجنيئر آهيو انجنيئر جي توهان خبرون ٻڌيون ۽ هاڻ توهان ان تي ڇا چوندو اتي ڪلياڻ ڀڳت. آيا هئا پر ڪن ڪجهه به ڪونه ٿا اچيو بس چڪر ڏيو وري هليا ٿا وڃن هاڻ بند خطري ۾ آهي هتان ننگر بچي کان اتي خطري ۾ آ اتي به معنيٰ ڪجهه به ڪونهي نه ڪي پٿر نه ڪي ڇا اتي ته صفا هيٺ ئي آ ڪلو ميٽر آهي. هاڻ توهان ڇا ٿا چئو ته. اسين چئون ٿا ته انهي کي ان اسان جي مدد ڪن مٽي لائين پٿر لائين ته اسان معنيٰ انهي کي ڪريون عوام ڪريون ٻيو ڪير به ڪونه ڪندو هي آفيسر اچن ٿا وري ڇڏي ٿا وڃن اهو اسان کي عوام کي ڪرڻو آ پٿر لائين ته اسين پاڻ ٿا ڪريون. هي خطري ۾ آ. هي هي توهان کي اسان ڏيکاريون پيا هي ماڻهن جا ويوز آهن يعني ايڪسچين هالا جي ويوزن کان پوء هي توهان هي ماڻهو سڀ اسان کي هتي فري آهن رات ٿي وئي آهي ڇو ته اسان کي ۾ رڪارڊنگ ڪرڻ ۾ به انتهائي ڏکيائي پئي ٿئي هي هن وقت هي ماڻهو آهن جن جا توهان ويوز ٻڌا هي چون ٿا ته هي آفيسر اچن ٿا ۽ وڃن ٿا ۽ ڪو فوٽو سيڪشن کان سواء ڪجهه به ڪونهي عملي ڪم ڪندا اسان سان گڏ به ڪم ڪنداسين. سائين اسين بلڪل گڏ ڪنداسون نه ڪم رڳو اچن لاهين پٿر هڻي ٻارڙا نه هي به سڄي رات ننڊ ڪونه ٿا ڪن.